بروفيكس صغرخا ننوح اوان كيتخنخنكا ويون شلليلكايو مستتصنح زنقصن زيطعين زخونن كويني سمعكا نزفوس مجمرتا صغرخا ببروفيكس مروكان ارغان اويل شامبو تحصبو بدحريو بروفيكس كونديشنر ارغان اويل جيركا اموداتا دما زبلصن صغر زخون بروفيكس ناي صغر مايونايز زبحال نصغرخا زغودلو ነገር ዝምልእ صغرخا ዘጸብቕ ትገብረሉ ነቲ እተጎደ صغرخ ጠልም ብርትዕን ንምምላስ ነቲ አሞሮኮ ዝፈሪ ንጥረ ነገር አርጋን ኦይል ኣብ አሜሪካ ዝስራሕ ማዮናይዝ صغر ተጠቀመሉ ፕሮፊክስ ምጥቃም ንባህሪያው صغرخ እትከላኸለሉን እትዝበለጸ መንገዲ እዩ ነዚ ፍርያት ኣብ ኩለን አፍሮሾፕን ድኳናትን ጂቱ ወርልድን ክትረኽብዎ ትኽእሉ ኢኹም هراي سلام كبرات تخاتاتلتي ستار انترتينمنت زحالفه مدب مس ممر بتاملاخ زنبرنا بزعبا من ققاح من سياتنا نقحاتو من زبل نيرو ابزلهم سلام داتمنخو نلومي يزيو متي يزلكو دمغاشنا كيلاس نامرو حومان زخانه اتو عندهم حشويو نقعد حن مسخا اتو عندهم مرحبا ميرون نقعد حن صنحكا نقعد حن مسعود مين اخبير كابز مركب كاب طعمي زمسكن يغني لي مسغانا ابايو ايمين نزي عدل بمحبكا ميرون طعمي يغني لي نستار انترتينمنت غاني نزي عدلات زي بمخفاتهم بطعمي مسغانا زد اليومي سلازي نزي عدل زي بمحبكا يغني لي نعناون طعمينا نمسكن ثانك يو عنداتي اسكي كم اتوك هوننا عندهم حاشو منيو كندي عملات سدت تقميطو انت عينت تمرتات قسيمو حجو خمنت عينت صفحينه تفالو اذا كله احترام بيكاس كتገልጽልኝ يقرتا نكريتا ماشي قريبنا الشحر راي غمز بالكايو سمي عندهم حاشو هيدا بهال ودي 44 عامتي اب دحر بايتاي قرب كمزي حوسواس دهولهم سلاطه عينتيو اب السودان ناي مبعتان ማዕከላይን ደረጃ ቤት ትምህርቲ ድሕሪ መቕሳሚ ማለትዩ ናጽነትና ኤርትራ ምስ መጽ ናብ ኤርትራ ተመሊሰ ኣትየ ማለትዩ ኣብ ሃይ ስኩል ናይ ዓዲ ቀይሕን ሃይ ስኩል ናይ ደቀ መሓረን ካልኣይ ደረጃ ቤት ትምህርቲ ዛዚመ ማለትዩ ኣብ 96 ካብ ናይ ቤት ትምህርቲ ደቀ መሓረ ማለትዩ ናይ ማትሪክ ፈተና ስለ ዝሓለፍኩ ኣብ ዩኒቨርሲቲ ማለትዩ 96 ዓመተ ምህረት ኣትየ كمت نذكره بشع جزء حامشاي زوري أنا نيرنا مالتيو ونريدنا نيرنا ناب سوان هنحلم دحرنا كل تورحي أب زاكل تعليم مالتيو بحرفاف جم مالتيو تمدي سنة من بس مراتي مالتيو قدام عمت مستمع أركو أو ناي كولج أوف هيلث ساينس مالتيو ناي public health and clinical sciences بحال تمرتي تماهيرة مالتيو أكل تشحن كل تنقاط مريضة بدحرزي يا بدحرزي مالتيو ناب يا دحرون بسوا وريدان يرم سعسر شزوريا مزناي وفري ورساي كالوس تأهسر مالتيو أب مودات أختشان روعة كباب خاني كاب إيرترا وزيا مالتيو أب نروي زغمت حجي نروي كاب زعتو كاب أختشان روعة المخانيو نويح جزء غير حجس طعم نويح
ኣብ ኖርዌይ ኣብ ዝተፈላለዩ ቦታታት ሰሪሐ ከምኡውን ናይ ማስተርስ ዲግሪ እውን ቀሲመ ማለት እዩ ካብ ሓደ ዩኒቨርሲቲ ናይ ኖርዌይ ማለት እዩ እቲ ዝተማሃርኩ ትምህርቲ ኣብ ናይ ኮሚኒቲ ሜንታል ሄልዝ ዝበሃል ወይ ከዓ እዚ ናይ ስነ ኣእምሮ ናይ ሕብረተሰባዊ ስነ ኣእምሮ ጥዕና ዝበሃል ማለት እዩ ብኡ ናይ ማስተርስ ዲግሪ ኣለኒ ሕጂ ከዓኒ ስራሐይ ማለት እዩ ናይ ኣእምሮ ፀገም ዘለዎም ሰባት ማለት እዩ ልዕሊ 18 ዓመት ዕድሚኦም ናይ ከምዚ ካውንስሊን ወይ ከዓ ናይ ዝርርብ ወይ ከዓ ቴራፒ እህብ ማለት እዩ ካልእ ምስኡ ዝተኣሰር ማለት እዩ ተወሳኺ እንድሕር ኮርሳት እንድሕር ገልፅ ኮይኑ ምናልባት ናይ አንገር ማናጅመንት ዝበሃል ወይ ከዓ ናይ ሕርቃን ከመይ ጌርካ ትቆፃፀሮ ዝብል ኮርስ በዛ ዓዲ ቴራፒስት እያ ማለት እዩ ናይ ኮግኒቲቭ ቴራፒ ዝበሃል ከዓ ማለት እዩ ዓለም ለኻዊ ሞዴል እዩ እውን ናይ ከምኡ እውን ቴራፒስት እያ ማለት እዩ ስለዚ ኣብዚ ዓይነት ስራሕ እዚኣ ዘለኹ ኣብ ዝሓለፈ ግዜ ግን ኣብ ብዙሕ ዝተፈላለየ ፅላሃት ሰሪሐ ከምኡ እውን ኣብ ናይ ስደተኛታትን ምትሕዋስን ዝምልከት ዕዮታት ማለት እዩ ብዙሕ ኣብዚ ሃገር ሰሪሕ ይኸውን ብሕፅር ዝበለ ብጣዕሚ ፅቡቅ እታ አንግሪ ማናጅመንት ወይ ከዓ አንገር ማናጅመንት ፋል ንሳ ኣብ ካልእ ግዜ ግድን ክንዘራረበላ ኢና ስለተልየኒ ኣካል ናይዚ እዩ ግን ምስ ዘለና ግዜ ቁሩብ እስኪ ብዛዕባ እቲ ናይ ስነ ኣእምሮዊ ሕማማት ዝበሃል ጥራይ ክንዘራረብ ስለዝደለኹ ከተልየኒ እታ አንገር ማናጅመንት እውን ስለዚ ይቀኒየለይ እንዳትሓወይ እስኪ ስነ ኣእምሮዊ ሕማማት ክንብል ከለና ከመይ ማለት እዩ ብምንታይ እዩ ዝብገስ እንታይ እዩ ትፅልዋ ዳሕራይ ናብ ከመይ እንዳበለ እዩ ዝምዕብል ብፍላይ ከዓ መንእሰያትና እስኪ ከተዕለብ حراي قفيح أرستن ديو غروب كنت أقصد لنا حج مالتيو غروب لعلي ما يتهون الزهرة مالتيو انت زي كوين نقول عبيت سلاها سلازوغان نزل استات زي من البات بزيادة بابرهي ويكا مجلس تات أبكى لقات أنا من قبر نخلينا مالتيو عند حدا ناب انتايو نايسنا أمره حمام كبهال كله سي انتايو عند حريلنا حاجتنا مالتيو سبسي تعيز بهالس كاب حمام ناس أصل زغون أيقونان هذا سب تعيك بهال كله مالتيو أمراوي سمعتاوي أكلاوي بهلاوي محبراوي كمون سيكشوالي نبلوي كأن ناي سمعتاوي عقبت كهلو لو مالتي حدا سب تعيك بهال كله مالتي زي بس ناي WHO مجلس أمري هولنا مالتي ندي ناي أكلاوي حمام سلزي بالله ويكا ناي حضور حمام سلزي بالله زي ناي شكوريا ديو ويجلس سلزي بالله سح تحيي مالتي أيكون عند حرات ناي سنا أمره تعنا عند حزي بالله مالتي أجن أبو آتينا تنايسنا أمره حمامات كبهال كله انتاي مالتيو تي حنقول ناسي ويكاتي التحاسب ناس مس تي كون النت ويكا مس تي أب مرزل ويكات زقاتم تسانيو مخاد كقارسون كله إنا تنايسنا أمره حمامات ويكاني رسمي ناي حسابات إلنا خنقول سنخلنا مالتي خنزارة مالتي زنايسنا أمره حمامات بزحيو طعم بزحيو تقندي نالبات أب سلست 4 حمامات أتذكر أن تتزارب كصبب مهنياتو نحنا وإذا قدس نحنا يرتابان سدنيا إذا قدس ونقوم سلزخير مالتي نتايرلو ناي دكاس زي مثلا الله ما يتكلم حدا حمام مالتي زناي سقطت ويكا زي ديبريشنز بهال الله مالتي قال عايزي فرحات ويكا اني زي شاغلوت نبلو نخل ويكا انزايتي زبلو بانجلش مالتي
እውን ከም ናይ ስናምር ሕማም ዝፍለጥ ማለት እዩ ካልኦ ኸ እዚ PTSD ዝበሃል ወይ ከዓ እዚ ናይ ብረፅሚ ዝመጽእ ወይ ከዓ ትራውማ ንብሎ ማለት እዩ ሕማማት ኣሎ ማለት እዚ ኣርባዕተ ሕማማት እዚ ኣተኪርና ክንገልጽ ምደለኹ እምበርቲ እቲ ዓውደ ናይ ሕማማት ብጣዕሚ ግፍሕ ዝበለይ ማለት ናይ ስናምሮ ጽቡቕ ከምኡ ክብል ከለኹ ሕጂ እንታይ እዩ ዋላ ኣብዚ ኤውሮፓ ብሓፈሻ ኣብ ስካንዲኔቪያን ከዓ ብፍላይ እቲ ብብዙሕ ዝረአ ማለት እዩ እዚ ናይ ፀቕጠትን እዚ ናይ ፍርሓት ወይ ከዓ ድቃስ ምስኣንን ዝበሃል እንድዩ ኣብ ኤርትራውያን ድሕር መፂኻ ግን ወይ ከዓ መንእሰያት ድዩ ወይ እውን ኣብ ኤርትራውያን ስደተኛታት እንተመፂኻ ግን ኣበይ ሃሉ ብዘየገድስ ማለት እዩ ኣብ ዓዲ እንግሊዝ ዘሎን ኣብ ኖርዌይ ዘሎን ኣብ ኢትዮጵያ ዘሎን ስደተኛ እንዲ ዝበሃል እቲ ናይ PTSD ዝበሃል ወይ ከዓ እቲ ናይ ትራውማ ወይ ከዓ ብሰንኪ ብዙሕ ነገራት ምሕላፍ ዝመጽእ ዓይነት ሕማም ብዙሕ ኢኻ ትርኢ ኣብ ስደተኛታት ማለት እዩ PTSD ዝበሃል ማለት እዩ PTSD ይበሃልዎ እንጂ ያ ማለት እቲ ንሱ ኣብ ውሽጢ እቲ አንዛይቲ ንብሎ ወይ ከዓ ኣብቲ ናይ ፍርሓት እንዲ ዝኣቱ ክትሪኦ ከለኻ ብመግለፂ ማለት እዩ ምናልባት እንታይ ኮይኑ ስማዓኒ እስኪ ከምዚ ቁሩብ እቲ ድሓረይ ንመፅኦ ንኸውን እቲ ፅቕጠት ክበሃል ከሎ እንታይ እዩ ወይ ከዓ ፍርሓት ክበሃል ከሎ እንታይ እዩ ግን መስቲ ኣብ ኩናት ምንባርን ወይ ከዓ እቲ ስደተኛ ወይ እቲ መንእሰይ ብተፈላለየ ዓበይቲ ሓደገኛ ዝኾነ መስርሕ ወይ ከዓ መገዲ ክጓዓዝ እንከሎ ዘጥርዮ ነገራት ስለ ዘለዎ ማለት እዩ ንሱ ሕጂ ከም PTSD ኢሉ ብዛዕባ ኣብዚ ማለት ዝወሃብ ከም ሕማም ማለት እዩ ኣብ ኤርትራውያን ጥራይ ግን ኣይኮነ ኣብ ኩሉ እዚ ኣብ መስርሕ ናይ ፍልሰት ዘጋጥም እዩ ማለት እዩ ብፍላይ እዚ እንድሕር ፎርስድ ሚግሬሽን እንድሕር ኮይኑ ማለት ወይ ከዓ እዚ ብግዲ እንድሕር ተሰደደ ኮይኑ ተሰማት ከምዚ ኤርትራውያን ዝስደዶ ማለት እዩ ወይ እውን ካልኦት በዓል እዞም ናይ ኣፍጋኒስታን ዲኻ ትብል ወይ እውን እዞም ሕጂ ኣብ ዩክሬን ዘጋጥም ዘሎ ድዩ ክትብል ከለኻ ማለት እዩ ብዙሕ ናይ PTSD ምልክታት ክትርኢ ትኽእል ማለት እዩ ስለዚ ንሱ ሕጂ ኣዝዩ ብኡስ ክብለካ ይኽእል እየ ከምኡ እውን ደሓን ክኸውን ይኽእል ማለት እዩ ከከምቲ ደረጃታት ናይቲ እቲ ሰብ ኣብ ከመይ ዓይነት ኩነታት ኣሎ ማለት እዩ ኦኬ ሕራይ እቲ ኣገባብ ኣማዓባብላ ናይቲ ናይ ዲፕሬሽንን ሻብሎትን ምስቲ ናይ ድቃስ ምሳን ዝበሃል ከመይ መስለካ ያ ፅቡቅ ሕቶ እዩ እንታይ መስለካ ምናልባት እቲ ድቃስ ምስኣን በዛ ዓዲ ክሪኦ ከለኹ ንኣብነት ናይ ኖርዌይ መግለፂ ክሪኦ ከለኹ ሕጂ ምናልባት እዚ ኢንሶምኒያ ዝበሃል እንዲ ድቃስ ምስኣን ማለት እዩ ገለ ሰብ እንታይ ኣለካ ኣሎ መስለካ ክድቅስ ኣይክእልን ግዜ ይወስድ ኣብ ዓራት ምስ ደየበሲ ኣይድቅስን ቀልጢፉስ ድቃስ ኣይመፅን እንታይ መብዛሕትኡ ግዜ ካብ 5 10 ክሳብ 20 30 ደቂቃ ዘሎ ግዜ ሲ ንድቅስ ኢና ምናብ ሰዓትና መደቀስ ኢና ማለት እዩ ንድቅስ ኢና ገለ ሰብ ግን ነዊሕ ግዜ ይወስድ ንክድቅስ ማለት እዩ ወይ እውን ትድቃስ ክድቅስ ከሎ ከዓ እንታይ ኣሎ ማለት እዩ ከምዚ ስሩዕ ዝኾነ ድቃስ ወይ ከዓኒ ዘዕግብ ድቃስ ኣይድቅስን ማለት እዩ ምናልባት ከምዚ ናይትሜርስ ክህልዎ ይኽእል ከምዚ ምብህራር ክህልዎ ይኽእል ወይ እውን ሓሳባት ስለ ዘለዎ ብዙሕ ሓሳባት ስለ ዘለዎ እውን ኣብ መንጎ ክትስእ ይኽእል ሕጂ ዝተቋረፀ እንድሕር ደኣ ኮይኑ እውን ከም ናይ ድቃስ ፀገም ክንብሎ ስለ ንኽእል እዚ ብጣዕሚ ብዙሕ እዩ ብዛዓዲ ብፍላይ ካብ 10 ክሳብ 15 ሚእታዊት ናይ ህዝቢ ናይ ከምኡ ፀገም ኣለዎ ማለት እዩ ኢንሶምኒያ ዝበሃል እዚ ኢንሶምኒያ ወይ ከዓ ድቃስ ምስኣን ንብሎ ማለት ወይ ከዓ ናይ ድቃስ ፀገም ንብሎ ማለት እዩ እዚ ናይ ፀቕጠት እንድሕር ኢልካዮ ግን እዚ ናይ ዲፕሬሽን ወይ ከዓ ፀቕጠት እውን ዝበሃል ማለት እዩ ግን ቁሩብ እንታይ ሕጂ ንኣብነት እንድሕር ሓደ ሰብ ንነዊሕ ግዜ እንድሕር ከይደቀሰ ፀኒሑ ከይዱ ማለት ነዊሕ ግዜታት ማለት እዩ እቲ ድቃስ ዘይምርካቡ ንባዕሉ ናብቲ መዓልታዊ ዝገብሮ እውን ክፀልዎ ስለ ዝኽእል ማለት እዩ
ناب سقطتهم كده بيخلي سلازي دقات مسانسي كم ملكت ناي سقطتهم كون يخلي مالتي ما بقسس كون غيري ما بقسي او مالس ما بقسك كون يخلي هو اجي ديبريشن كبال كله جن وي سقطات كبال كله جن ምናልባት እንታይ ሓደ እዚ ንሕና ስደኛት ማለት ካብ ሓደ ሃገር ናብ ሓደ ሃገር ትመጽእ ከለካ ንባዕሉ እቲ ትመስርሕ እውን ጽቕጠት ስለ ዘምጻልካ ማለት እዩ ንሱ ከም ፋክተር ወይ ከዓ ከም ረቓሒ ክትሪኦ ትኽእል ኢኻ ካልእ እንድሕር ደኣ ናይ ቁጠባ ፀገም ኣለካ ከምኡ እውን ሃንደበት ሞት እንድሕር ንኣብነት ሞት ናይ ቀረባኻ ማለት እዩ ናይ ኣቦኻ ናይ ኣዴኻ ናይ ሓፍትኻ ናይ ጓልካ ክኸውን ይኽእል ካልእ እውን ከም ሕማም ንኣብነት ብዙሕ ብጣዕሚ እንድሕር ደኣ ከምዚ ካንሰር ተሒዙካ ንኣብነት ወይ እውን ካልእ ዓበይቲ ሕማማት እንድሕር ደኣ ሒዙካ እዚታት ኩሉ እውን ከም ስቕጠት ከስዕበልካ ይኽእል ማለት እዩ ካልእ ከም ካልእ ዓይነት ሕማማት ናይ ኣእምሮ ማለት እዩ ከምኡውን እዚ ናይ ጀነቲካል እውን ዝመፅእ ኣሎ ማለት እዩ ምናልባት እንድሕር ደኣ ካብ እቲ ውርሻ ትረኽቦ እውን ኣሎ ማለት እዩ ንሱ ግን ቁሩብ ኣብቲ ኣዝዩ ብርቱዕ ዝኾነ ዓይነት ስነ ኣእምራዊ ወይ ከዓ ናይ ስቕጠት ፀገም ክኸውን ስለ ዝኽእል ማለት እዩ እቲ ቀንዲ ግን እቲ ስራሕ ዘይምህላው ፅምዋም ምህላው ድቃስ ምስኣን ናይ ቁጠባ ፀገም ምህላው ኣብ ሓዳርካ ፀገም እንድሕር ኣለካ ኣብ ስራሕካ እውን ፀገም እንድሕር ኣለካ ጭንቀት እንድሕር ትገብር ኮይንካ እዚ ኩሉ ተሳንዩ ናብ ስቕጠት እውን ከምርሓልካ ይኽእል እዩ ማለት እዩ ስለዚ ኢና ማለት እዩ ሕጂ ስቕጠት ብዛዕባ ስቕጠት ክንዛረብ ሓደ ሕሙም እንድሕር ስቕጠት ከም ዘለዎን ዘይለዎን ንፈልጥ ኮይና እንታይ ንብሎ ማለት እዩ ከመይ ኣለኻ ዋህለካ ድዩ ተስተንትን ዲኻ ብዙሕ ኢልካ ተሓቶ ዶ ተኻልኣይቲ ሕቶኻ እንታይ ትመፅእ ማለት እዩ ኣብ እግራ ማይ ታስዕብ ኣቢልካ ከዓኒ ከመይ ኢኻ ኸ ተቐደም ዘሐጉሰካ ዝነበረ ነገራት ይሐጉሰካ ዶ ሕጂ ኸ ተቐደም ደስ ዝብለካ ዝነበረ ሕጂ ደስ ዝብለካ ዶ ኢልካ ከዓኒ ትውስኸሉ ዶ እወ እንተኢሉካ እዚ ማለት እዩ ናብ ዝበልኩኻ ምድቃስካ ከመይ እዩ እቲ ኮንሰንትሬሽን ናትካ ከመይ እዩ እቲ ምስ ሰብ ዘለካ ምልዝዛብ ከመይ እዩ ቀልጢፍካ ተሓርቕ ጓህድ እዩ ቀፃሊ ዘለካ ኢልካ ማለት እዩ ናብኡ ኣቲኻ እቲ ምልክታት ናይ ስቕጠት ማለት እዩ ብከምኡ ክጥቀስ ይከኣል ማለት እዩ ኦኬ هو ፅቡቅ ዓንዳተይ ብጣዕሚ ፅብቕቲ ፅቡቅ ስለዚ ተረዲእና ኣሎ መስለኒ እቲ ዲፕሬሽን እንታይ እዩ እቲ አንዛይቲ ዋላ እቲ PTSD ዝበልካዮ ምስቲ ተደራራቢ ስራሕ ድዩ ዋላ ካልእ ኢንሶሚኒያ ድዩ ትሕማም ከይደቀስካ ነዊሕ ግዜ ምስተሕልፎ ናብ ከመይ ዓይነት ጭንቀት ከም ትኸይድ ከተዕለኒ ፀኒሕካ ዓንዳት እስኪ ናብታ ቀንዲ ሕቶ ይከኣቱ መንእሰያትና ኣብ ስደት ዘሎ መንእሰይ ብፍላይ ከዓኒ ኣብ ኤውሮጳ ዘሎ ኩነተ ኣእምሮኦም ከመይ ይመስል ከመይ ትግምግሞ ንስኻት ኩነተ ኣእምሮ ናይ መንእሰያትና ኣብ ከመይ ዓይነት ኩነተ ኣእምሮ ኣሎ ሕጂ ተዕልል እሞ ትደውል ናብ ሓደ ደገ ዘሎ ረኽበካ ገለባ ጭንቀት ሜትና በቃ ስኢልካ እዩ ስደት ከምዚ በቃ ሲና ተረቢሽና ገለ ይብል ሕጂ ብኸመይ ኢኻ ትጅምርታ ነገር እንዳዓበየት ትኸይድ እያ ሸ ክላበጃ ካብዚ ኣኸዚ ኣምፃእኒ እዩ ዓድኻ ይጥዑም ሲና ክስታይፔና እንታይ ሞ ክንገብር ኢልካ ናይኻ ገለገለ ብለካ ይትሰብ ሕጂ እቲ ኩነተ ኣእምሮ ናይቲ መንእሰይ ምስቲ ሲስተም ናይቲ ኤውሮጳ ስፔሻሊ ኤውሮጳ ማለት እዩ ንስኻው ስለ ዘለካ ዓንዳት ስፔሻሊ ምስቲ ሲስተም ናይ ኤውሮጳ ከመይ ትግምግሞ ከመይ ይመስልቲ ኩነተ ኣእምሮ ናይ መንእሰያትና ያ ፅቡቅ ብጣዕሚ ፅቡቅ ሕቶ እዩ ማለት ኣገዳሲ ሕቶ እዩ ኸ እንታይ መስለካ ቁሩብ እዚ ናይ ኤውሮጳ ሕብረተሰብ ብሓፈሻ ናይ ስካንዲኔቪያን ከዓ ብፍላይ ከምኡ ዝብል ዘለኹ ምናልባት ኣነ ብቲ ዓውዲ ስራሕ ምስ ኣብ ናይ ስካንዲኔቪያ ዘሎ ሕብረተሰብ ስለ ዝሰርሐ ማለት እዩ ዳሕራይ ስካንዲኔቪያን ክብል ከለኹ ቁሩብ ክበርሃልና ምእንቲ ኖርዌይን ሽወደንን ዴንማርክን ማለት እዩ እንጂ እዞም ሰለስተ ሃገራት እዚኣቶም ዳርጋ ተመሳሰልቲ እዮም
اتي تفلليس بزح يكون نزلوا ما حج تنايت عنا أقول دها تبل اتي ناتون ويلفير سيستم دها تبل اتي كليموم دها تبل اتي تقانقوم دها تبل كومونتي أرادو من الرأيومون يا تبل حدا عينة حزب ديو حج بقومي اسكاندني بيازبل مالتيو بخامي تقومو نحل كان بناتي قام عندي خودو بناي كمزيوم كبلاي كلني مهنياتو مصنعتي غير زرخبكو ويون فولي مصنعتي استقبل تمركز خسار باي سبوني كن كابتب تمكرو كن كابتب تمكرو وي كابتي زقات من نعاي كن تاي مسلكا تي قندي حدا اتي فلسفه كبال كله يكاتي ميغريشن كبال كله كمز فورسد ميغريشن حدا خوينهم زنحتنا مالتيو كايد لخايو بولن تخانت زي كوينو مالتيو منالبات ابتي بعل خان نحر وسيخا بسرحنا عمل حج نحر كاب نرويج او امريكا غيدسي اب امريكا انتاي بدها تالوسي بدالو ولو يخيليا مالتيو اجي ابانا ابزي فورس مايغريشن ز كغاطم كله كن انتايو تراين قدما خايخات خيد مالتيو اجيكم خير كلها تثبيتاتكا ويكاتي اتي مودعتا شوت ويكات مودعتا تبصحسي ازيو ايخون كانتبل منابات سودان كمص تخيل ايثيوبيا كمص تخيل يوغندا كمص كاو خاني بتي مقدي مالتي بت بيزنس دي بت بروسس دي تمركز كمالتي ابزاتو خاي خاطاتو اي تكتبلو تخيل حج انتاي مبزعت سبج بس بحر بيلس لازم السمايات كفلاي تقدمكم لازم زنبرت كمزي تسويتاتو سي مستي ابزا هاجر صنحو مايك او مزب زحرت سب صنحو كون نجر مالتي زي الرخب دخويني صنح حج انتاي مس بحد شعو مالتي كمزي تسفى مراس مس مالتي حج تسفى مراس كلها غل شعو شعي يكون مس انتاي كل جزء ناي ميغريشن بروسيس حدث كاب كينات زلو ويكا خاب زي وزيسي اي تعملني قال هيوت كدلي يلو وصون كله ابتزاعته مساعته كل زي قمت مجمتا له حقوسالو حدا غزاه بوخا ناس بيزا خزخون بوخا خولو تمهار تمرت قانقا ولخا خولو قلمات جزيتات كله انت يمصو مالتيو قرب حقوس كمصخيل انديو لحد قرب كيد مسولكا كن انت يالو مالتيو تكليما كفيديو براديو سلمات الله وعلى هجنا نحدانا ناب سمين قصم نحدا مديو مخاول نعطمت كوينكا سلمات يدار شد الشور حملوسي اي ترينيها صحيات ريالا زي ريالا غزي الله مالتيو اجس كومتو قانقا فيديو غزي وصلكا حدا سرح زنبرو ويون حدا اتيو وفير ذا اتزنبره مسيو سرح سم كله ازتات كل حجنتاي يمس مالتي اتي كلا نابزينا مسينا زبل الكاز الحلقه مالتيو نابكم يا اتو تمن سيما حجكم اتو كله انتاي هو مالتيو ابكندي اوي زيسي ناتي ازيا زلخوا هاجر ازيا ابزيا عقبا حتيته ابزيا زلخو سلازان ذا هاجر مزيس كمزحلو سبسك سامع عندنا ويكا هو هذا لني إلو تمنسي كساب تعطي كم عين ترى أحساب زي قبره اتناي سنة أمراوي سقطت كبازحيو نغنياتو قالو تمثلات كوغالو قال مسات كوغالو مش مسوخان قديها كان لك ما تزين زكاف قبر لك كان زمثل نزنا تركب ما قالو حجتي تقدف كلها تمثل كغاية علي الكاس بزون حجاو زي عقبة مس مسحاب يمس السيستم نتمنسين مسحاب مس تمرتي زي مكتال مس كمونا بناي الكحول كال نغراتون كمصي يخل مهنياتو حسابات مسبزه حكا ጭንቀት مسبزه الكحول تطقم مالتي مستخصت ولا مالتي نت حسابات كابت حساب زنا كفكا زلو خوين سلسمعكا
كمون مس قالون على بزي بعل أبز حرت سبنا قال سياح زغون زناي بعل عصفار ود عصفار السون أبز بقليل ترخوا سلا تخيل مالتيو نسون دوسي قالون نتسنا أمراوي ساقماسي يقادو مالتيو أجنتايو مزنتاي أمزلو مالتي أديها كم زلا أخذ كذا يكون سي راجع 5 سنة حكان دي لجزء أتو مالسي ندحردا تثبيتات كان تي زولون ندحردا أخذك أروم زيتي الكاماتي هو لجزء ناي حساب رسمه مسألة زخير أبو حجي تي زي تصفى مراس ديو تي كلا نزلنا نتسددنا كلا كم زيديو زبل مالتي بزحكم وخبزح كله خان هو اللي زين نبتي قالوا تاو طريحات خير مالتي نجي عبالت نبتي قالوا تاو خير كله خان تاو مالتي تسقطتك بأمة ندابرت أي خير مالتي نخدو وسخاوها نوبيح جزي ويكاب بزح سعريات ليك مالتي سلازي بحسر زبالة تم نسيات مات من كلنا حجي مبزحتو أبتي صبوع عدمان دي سدد مالتي بزح عدي تكتبعتيون من ساعتين يوم زلوا غمزي ترستخاخنا وجز كم لايكا ردانيو بزح جزية كابتناي كالوت سدنيات وجلهات ريوه لها إرتوان دحانينا أبتي ناي رسمي أبتي ناي سنة أمرا وشجرات جن بزح نقرأ تري خامالتي. أوكي. طب عندها إسكي أبا خلقها خدنا ترى لي حجي environmental change سلزقاتهم environmental change نتي نسخات تطبيقها يوتنت يغيروا يوينا بالزلنا حجي تمنسي نزي غي تدالو وديو خمت نزي تدالي خمت زلوا حكي بزيكو قال ولا حنت نجر بيزي يلا إذا سني سبات علوها كلا أتا خمس كويو كم زي زلوا تتايز بحال قليلهم سبات سيعلو لي نقول خيم كم زكو خمس يوز عادي زي خمس كو بتاعني خاطر باش قلقل لكاني هجندا تدال خاتمت سي خاص تسمع زلقات تدالو اللي نوعو تدالي اندامت جن كان خنتا يعني بجيكاتي environmental behavioral change زغات موزلس كان انت يالو نوعو كمكتو زغ ناب ستريس كتو زغ نابنت سسعنا يسرح سسعنا يسرح علو ديو سرح حبيلكا مأتان قلتيفكا غنزم متقبريكا تحسبوا حسابنا كم زي نغرات كتو كاغلينا تسقطنا بكاله ابت سيستم كندغات سيستم ونبعلو السيستم نايتي اوروبا سن كم زي يداخل مكادي ولا سي حجزكاي بطعمي صبو تأنفت لها ميروني انتهي مسلكا يو مالس تثبيتات تقبري هاكو حج منابات تثبيتات تقبرو انتهي دي مسلكا خمس دايفيوز كون خير مايسي قفع كون خير قرب كونكريت ايكون تردي كاني انجي كومو كون كله موها كتسمع خلقان كتنبرو خلقان النبينيو حجي انا تي يا ريتا اتقندي مغنيات زبلو نحنا مثلنيات عايز يكون ابز نروي زلنا انا ابنت ولا نروجاوان زبلو مالتيو صموالو حجي اتنوعلو اتسيت اب ويكاتناي اتحبرت السبون ست ناي تحبرت السب سيت اب ونسيت يا اقوم تحبرت السب سي ناي ارثا حبرت السبن ناي نروح بس ننبيني حجي كم صاب زخون نابنس ناب سودان مسخام ابسلان توهاد يقللنا ابنت كاب نابز عد مسخا كتوهاد حج انتايو تسيت اب نابيناي سيت اب تمس على تمس اتي 5 اخيت رايها تستمعوا مالتي حجي ابو حجي كبيديو امزي بدرف مسالو ديو وي بمسلا مسالو دي ناغبرسي حبرتسبنا نغركاي سدت سقلل سدت سي كم ساني زبليكا سدت كم زيو قالت زبحال بزح تسمي خانو اجي اتناي سدت قدلات الله سدت بعلو زمص وي كافلست بعلو زمص قدلات اندهالون كله بتوسخه جن زبلكها
زيوم كبا زحبرت سب زيوم سكاندينيفيا بطعم يوم بقى صمواي انجزي هذا جزء سب على سي خاب كذا نفسرح خاب سرح كان كذا خاب كذا نفسرح كتما خيرا خلو أوارح زو وسط جزء كلكم نحن أقول كابكم يكون نقول مثلا سرح ويل كابو بالكات غيرنا تمام شهادة ما نستطيع الكا شاي سيتها تزناقي كام اسمع حسك ترى هاي كات مس حجزي تصموا له ما تتغندت عبي ويكاتي حارماز ويكاتي إلفانت أبتي شجرنا توصن تصموا بالطعم عبي رواحيو كلام زين السراح كا سراح كبير بزعدي تقام قحط ملك الله كم جمرته بفلاي كمزي مويا هلو كالو زخون عيت مويا سكو هلو كالو انجي زهبت السبزي داركا يمهاريو بتيلو على شعور تزيد مهارة ده حريص أنيحو يركبي كاتشاب قبري أجي أو حج نحنا ما وتحت خلونا خلون بيتسبز حجوز خلونا خلونو حفتو ويحاو زوج خلونا خلونو كالون زوجتنا خون خيليو سبب تفاعل مهنيات كله يخيليو أجي أو حج تسرح كالساعة كله تجمعات علىك مفتوحيو هاجنزم الحرة أخوينهم أنت عن تبي تواصل كما يتنا يكتون أنا إيكونوميس أجمع الحرة أخوينهم كم مهنيات كر أصل زهر ماتيو زيون عابي عارس تخوين سمعنا أنا زيون تري خاماتيو تحق قالنا قلت قبرت لنا قلت حنكف كان أنت يالله هذا مثل كا توسع على أنت يالله زي كم من سياتنا ماتيو زم نحج ولده مالتيو أنت قبله خلانه نحج ولده عندي of course جن قرب زم حج إسراء حام شنقله ثلاثة زردو قرب أنت يالله مثل كاتي بزح جزيون أبتي زخنا نجر زي مجوار أبتي ميليتار مصنع ويون زخنا شروع زخنا نجارات قبره بزي مصنعهم نابز مصخول نجار بسرعة كون مستجمرة مالتيو is big ناي adjustment قد لي مالتيو أجي زدات كلها كاي خير ما يسلسي كم زت عبيز بلا نجاريو تحلل خنا نجاريو بزح نجاراتي زي عيا وزيو كم زقبل زين حرا فيكس غيريسي صدت چنقاتيك الله خلويك عصقتاتيك اللي تبلو يكون كان حافشاوي أفلطو زاد ليو خوين يسمعنا مالتي يغني لي بتاع مصبغت عنداتي سلازي إذا خنبلو زتصنحنا كله مستي سيستم أوروبا اللي قطع حزو دليل صنيحة تي من سيناسي أبت سيستم تاودي سئنكوينو ወይ ከም ዝቅትሎ ፀናሕካ ጽምዋ ዘለዎ ሃገራት ሪበዚሕዎ ናይ ኢንቫይሮንመንት ለውጥታት ድዩ ዝጸንሖ በዚ ክንብል ጸኒሕና ጽቡቕ ስለዚ መንስያና ኩነተ እምሮም ከመይ ይመስል ትብል ሕቶ ኣብ ከመይ ነቐምጣ ያ ኣብ ከመይ ነቐምጣ ጽቡቕቲ ሕቶ እያ ኣብ ምንታይ ነቐምጣ ማለሲ ከም ናተይ ርድኢት ገምጋም ክንደይ ክንባ ኣብ ጽቡቕ ኣሎ ወላ ኣብ ደሓን ኣሎ ወላ ኣብ ሕማቕ ኩነታት እዩ ዘሎ ክንብል ንኽእል نو أب حماق كنا هات الله بلا يكلني أب صبق كنا هات الله بلا يكلني هو اللي جزء ناي ممحياش potential كل جزء لون دي عام لون ديو انتهي مسلك قرب تي كل جزء نحدا نجا كنا استنترو نكلنا دحر بايتنا أب قمت أتينا نستنتنو ردي كاني حجي اندحرات دحر بايتنا اندحر دا بزح كبت نغرات اندحر دا حالفنا زي مسينا نالوات نتي نابز عادي زقاطمنا بدهتاتنا سنا امراو ديو ويون محبراو ديو ويون بهلاو ديو ويون كاله مالتيو شجرات مالتي بزحاشخ نقاصرو نخيل نخون جن كمتي عن تبيز بالكون كل جزء
forced migration ዝበሃል ብምክንያት እንዲሆሙ ዝበሃል ማለት እዩ ንድሕር ተገዲድካ ወፂኻ እሞ ከኣት ድሕረ ባይትኻ ንድሕራታ እንታይ መስለካ እንታይ ብሎ ኣብዛ ዓዲ ኩሉ ሰብሲ ናይ ባዕሉ ቦርሳ ኣላቶ ንእሽተይ ዝሕንቀጥ ኣብዚኣ ቦርሳ ኣላቶ እዚ እንታይ ማለት እዩ ትሕዝትኡ ማለት ድሕረ ባይትኡ ዝሓዘት እያ ማለት እታ ቦርሳ ሕጂ መዚ መገድታት ዝውሰድ ብሰሃራ ቢሉ ብማዕከላዊ ባሕሪ ቢሉ ብጥልያን ቢሉ በገለ ክመፅእ ከሎ ሰብ ናብዝታት ማለት ናብዚ ሃገራት እዚ ማለት እዩ ብዙሕ ክብደት ኣለዎ እቲ ናይ ንኽምኩተሲ ሽግራት ኣለዎ ሕጂ እቲ ሽግራት ዝኸውፁ ኣለዎ መጀመርታ ወይ ሓገዝ ረኽበሉ ኣለዎ ማለት ስለዚ ሓገዝ የድልዮም እዩ ሕጂ ናብ ሕፅር ከበልካ ማለት እዩ መንእሰያትና ማለት ሓገዝ የድልዮም እዩ እቲ ሓገዝ ሕጂ ኣሎ ድዩ ከመይ ገይሮም ክረኽብዎ ይኽእሉ ካልእ ኣርእስቲ ማለት እዩ ትመፀ እንትኾና ውዳሕ ፀኒሕካ ግን ኦፍኮርስ ብጣዕሚ ኣብ ገለገለ ኾነ ኩነታት ኣዝዩ ዘሻቕል ኩነታት ትርኢ ስለዝኾንካ የድልዩ ሓገዝ የድልዩ ስለዚ ኣብኣ ነቐምጣ ማለት ሓገዝ የድልዮም እዩ መንእሰያትና ኢልና እንተቐመጥና ይሓይሽ ፅብቕቲ ሓራይ እስኪ ንዕረፍቲ ክትኾነና ናብ ስቱድዮ ክመልሰኩም እየ ክቡራት ተዓዘብትና ዓንዳት ምሳይ ፅናሓኒ ኩልና ኣብ ሓባር ንፅናሕ እሺ ናብ ስቱድዮ ንእሽተይ ኣድቨርታይዝ ኣላትና እንዲ ዓንዳተይ እሺ ፐርፌክት ክሊር ንጉሆ ተሲእካ መዓልትኻ ብጠሊ ዘለዎ ቆርበትካ ብዝሐድስ ተፈጥሮኣዊ ሙእሽታን ጀምሮ ኣብ ስራሕ ውዒልካ ምስ እትመፅእ ከምኡውን ኣብ ገዛ ዝኾነ ክትሰርሓ ምስ እትውዕላ ንኢድኩምን ንነብስኹምን ዝኸውን ቆርበትካ ልሙፅን ጥዑይን ዝገብር ካብ ሕማማት ዝከላኸል ብሉፃት ተዋፅኦታት ዝሓዘ ፐርፌክት ክሊር 100% ጽሩይ ተፈጥሮኣዊ ጠስሚ ሽያን ዘይቲ ኣርጋንን ምስ ካልኦት ብሉፅ ነገራት ዝተሰርሐ ፐርፌክት ክሊር ሃንድ ኤንድ ቦዲ ሎሽን ከም ዘሎ ትፈልጡ ዶ? ነዚ ፍርያት ኣብ ጥቓኹም ዝርከብ ኣፍሮ ሾፕን ትካላት ጂቲ ወርልድን ኣለኩም حراي عندها قاعد عن صنعنا مرحبا قاعد عن صنعنا هو حراي حنت عتا تعريفات النزله نسوغات فلوتي حجي نابتي بخمي كان كلاقلو نخل زبليو عنداتي نزيا زغنا زانتا انت اللي نسوغات زكرو زقادمك نجر دقيفكا مرداتا ክትበኒ ብጣዕሚ ዝደልያ ምክንያቱ ዋና ነገር ናይዛ ስደትን ፀቅጥታቱን ኢልና ይብና ዘለና ዛዕባ እቲ ኣገባብ ኣፈዋውሱ ወይ ብኸመይ ክንከላኸሎ ንኽእል ካብ ዲፕሬሽን ጀሚርና እቲ አንዛይቲ ዘሎ ዋላ እቲ PTSD ኮይና መፂናስ ከምኡ ኣጥሪናስኒ ብኸመይ ክንከላኸሎ ንኽእል ዳሕራይ ምሕታት ከመይ ንሰባት ከነካፍል ንኽእል ኢና ስትረስ ኣለካ ምስተባልካስኒ ተጸሊልካ ማለት እዩ እስከ ነዚህ እንጥርንፋ ቢልካ ዓንዳተይ ምስ ዝኾነት ስቶሪናት ካንተራ አልያ ትፈልጣ ወይ ዘጋጠመት ኣብ ኤርትራዊ ይኹን ወይ ኣብ ካልእ ፀገም ይብሉን ከተዕለኒ ያ ዓብርእስቲ እዩ ምናልባት ብፍላይ እቲ ኣርእስታት ኣሜን ማለሲ ዳርጋ ፅቕጣት ክብል ከለናስ ኣብ ኖርዌይ ሲ ካብ 6 ክሳብ 12 ሚእታዊት ናይ ህዝቢ ናይ ኖርዌይ ማለት እዩ ኣብ ነብሱ ክፍ ደቂቕ ግዜ ሲ ናይ ፅቕጣት ፀገም ኣለዎ እንታይ ከኣብሉ ማለት እዩ ናይ ኖርዌይ ናይ ጥዕና ዲፓርትመንት ክዛረብ ከሎ ማለት እዩ
ሓደ ሰብ I mean ብውሕዱስ ፍርቂ ህዝብና ይነርወይሲ ኣብ ሂወቱ ብውሕዱስ ሓንቲ ግዜስ ናይ ፅቅጠት ሕማም ከተጋጥሞ እያ ይብል ማለት ሕጂ እንታይ መስለካ ናይ አንዛይቲ ወይ ከዓ ናይ ፍርሓት ተኸይድና ኢኻ ኸ ማለት ሓደ ዕስሪት ኣቢልና ንወስዶ ማለት እዩ ሕጂ ብጣዕሚ ብዙሕ እዩ እንጂ እንታይ መስለካ እዚ ብፍላይ እዚ ፀቕጠት ወይ ከዓ ዲፕሬሽን ዝበሃል ከምዚ ኢንፍሉዌንዛ ዶ ንበሎ ከምኡ ኣብ ናይ ምዕራብ ሕብረተሰብ ከም ኢንፍሉዌንዛ ንረአዮ ዓቢ ፀገም እዩ ብጣዕሚ ናይ ማሕበራዊ ፀገም ኣሎ ናይ ሕብረተሰባዊ ፀገም የስዕበልካ ናይ ማናቱ እንታይ ኣሎ መስለካ ቁሩብ ጥቕስ ከብሎ ማለት ሲ ፀቕጠት ክገብር ከሎ ሲ እንታይ ሳዕቤን ኣለዎ ኣብቲ ሰብ እንታይ ሳዕቤን ከኣለዎ ኣብቲ ሕብረተሰብ ማለት ሕጂ እቲ ሰብ እንድሕር ፀቕጠት ገይሩ ማለት እዩ የብሉን እቲ ሞቲቬሽን ዝበሃል ወይ ከዓ እቲ ህንጥይነት ንስራሕ ንኽኸይድ ህንጥይነት መዓልታዊ ነገራት ዝገብሮ ንኽገብር ስለዘይብሉ መብዛሕትኡ ኣብ ገዛ እዩ ዝኸውን ማለት እዩ ወይ ከዓኒ ካብ ስራሕ ወይ ካብ ትምህርቲ ወፃኢ ዝኸውን ማለት እዩ ሕጂ ከምኡ ከሎ ነቲ ሕብረተሰብ ሲ ዓቢ ናይ ሶሾ ኢኮኖሚክ ሳዕቤን የምፅኣሉ ማለት እዩ ከምኡ ኸ ናይ አንዛይቲ ኸውን ማለት እዩ ሕጂ ፍልልዩ ኣብዚ ቁሩብ ንሕና ክገልፆ ኮይነ ፅቕጠት ክበሃል ከሎ እንታይ እዩ ከምዚ ኤነርጂ የብልካን ድልየት የብልካን ሓጎስ የብልካን እንታይ ደኣ በቃ ኩሉ ግዜስ ኣካላትካስ ድኻም ስማዓካ ሕጂ ሓንቲ ነገር ትገብር ኣይትኽእል ወላ ኣብ ኣዝዩ ብርቱዕ ክኸውን ከሎ ማለት እዩ ክሳብ ተስኢካስ ታማይ ክትሰቲ ሙሳ ኣይትኽእል ማለት እዩ እዚ ናይ አንዛይቲ ወይ ከዓ እዚ ናይ ፍርሕን ንብሎ ከዓ በቲ ሓደ መንፀርካ ምክንያቱ ክልቲኡ ዳርጋ ከምዚ ጓንትን ኢድን እንድዩ ዝተኣሃሰ ማለት እዩ አንዛይቲ ዘለዎ ዳሓረይ ፀቕጠት ከስዕበሉ ክእል እዩ ፀቕጠት ዘለዎ እውን አንዛይቲ ከስዕብ ክእል ዳሓረ ማለት እዩ ሕጂ እዚ አንዛይቲ ወይ ከዓ እዚ ፍርሓት ንብሎ ከዓ እንታይ እዩ ነገራት ሲ ብሰንኪ ዘይ ትኽክል ሓሳባት ሲ ንነገራት ትሻቐለሎም ተሻቒልካ ከዓ ማለት እዩ ከምዚ ኣብ ፍርሕት ነብር ማለት እዩ እዚ ከጋጥም እዩ ከምዚ ክኸውን እዩ ከምዚ ገለ ክኸውን እናበልካ ኣብ ፍርሕት ነብር ማለት እዩ ኣብ ኣዝዩ ብርቱዕ ናይ ፍርሓት ግዜ ከዓ እንታይ ኣሎ መስለካ እዚ ክሳብ ፖስት ውፅኢልካ ስታናትካ ደብዳቤስ ከተምፃእ ኣይትኽእልን ሕጂ እንታይ ክንገብር ኣለና ዝብል ወይ ከዓ ኦኬ እንታይ እዮም ዝገብሩ ዳ እንድሕር ኢልካ ማለት እዩ ባዕልካ ብዙሕ ነገራት ክትገብር ትኽእል ኢኻ ሕጂ ግን ናልባት ምስቲ እቲ ህዝብናት ናይ ቋንቋ ምልከቱን የብሉን ብዙሕ ሰብ ካልኣይ እቲ ስርዓት እውን እቲ ሲስተም ከመይ ከም ዝሰርሑን ብዙሕ ኣፍልጦ እውን ከይህሉ ስለ ዝኽእል ማለት እዩ ኣብቲ ኣበይ ክኸይድ እንታይ ክገብር ዝብል ማለት እዩ ቁሩብ ክብድ ክብሎ ይኽእል ይኸውን ብተወሳኺ እዚ ምሻሎ ሶሻል ስቲግማ ዝበሃል ወይ ከዓ እዚ ሕብረተሰባዊ ተነፅሎ ዝበሃል ነገር ምሻሎ ሕሙም እንተኢሎም ወይ ወስትረስ ኣለኒ እንተራኢለዮም ስኒ ሕሙም ክብሉን እንዲዮም ገለ ዝብል ኣሎ ፅሉል ክበሃል ድሕር ሓኪም ከይዳ መርፍእ ክወግኡን እንዲዮም ምሻሎ መርፍእ ክወግኡን ዳ እንታይ ክገብር ኮይና ናብ ሓኪም ክኸይድ ባዕለይ ዶ ክፍርእ ምሻሎ ከምኡ እዚ ሕጂ እቲ ኣብቲ ሲስተም ናይ ተዓዲ ዘይምፍላጥ ዘምፅኦ እንድያ ዝብሎ ኣነ ተወሳኺ እቲ ድሕረ ባይታውን ማለት እዩ እንድሕር ዳ ናይ ኣእምሮ ፀገም ኣሎ ሕብረተሰብና ሲ ካብ ኣፍልጦ ድዩ ዘይኣፍልጦስ ተነፅሎ ስለ ዝፈርሕ ኣየልዕሎን እዩ ሕጂ እዚ ኣሎ ማለት እዩ መጀመርታ ትቐንዲ ዝብሎ ማለት እዩ ከም ዘለካ ናይ ሳእና ኣእምሮ ፀገም ከም ዘለካ ኖርማል ምዃኑ ልክዕ እንድሕር ዳ ሽኮርያ ኣለኒ ወይ ኣሚን ሽኮርያ ሓሚም ኣለኹ ሰዓል ሓሚም ኣለኹ ወይ እውን ከምዚ እኮ ወዲቐስ ተሃስየኮ ተሰይረኮ ኢልካ ትዛረበሉ ኦፐን ማለት እዩ ከምኡ እውን እቲ ናይ ስነ ኣእምሮ ፀገማት እውን ኦፐን ክትዕለሉ ማለት ሲ ክትዕለሉ ክትክእል ክትቅበሉ ኣለካ መጀመርታ
كم نورمال حمام مخانو سونسي كم حمام كم تخالوت حمامات مخانو ريخا مالتيو كتقبلوا كفوس زغل حمام مخانوس كتعملوا له لك كفوس زغل حمام مخانو وكم اون حاجزات كترخبوا تخيل حمام مخانو زخونه سعبناتهم كم زي يبلون ابتي محبراوي نجر ابتي محبراوي طلبات مالتيو كم زي يبلو كتفلط على ويالك مالتيو اجي بزح غزي انا زغاطمن مالتيو كابانات راي يكونن كاب كالوت هاجرات زمصون كبعل سوريا كبعل افغانستان مستر حيستاحسل بزح زراخب ابتناي سايكياتري مص خلو سب 3 سغمتي اندحري زملس اجي كتقبلو على مالتي مجمت اندحر تقبلكايو صقم كم زالو صقم نسون كفتح كم زخيل حاجات حد كم تخيل نحدا تقبلكايو دحرو مسرح قليل كوين يسمعنا انا اجي انتي مسلكا كعلكا مالتي خمزي ادن بدن غدنا من حجي اد كل غزي انتايو ادسي عند حدا اب غزي وليد ويون سب ايام سيوا خاب ايرترا وي كاب كالا بوتام سيوا مخاني ابزناي نورز ناي نورو انحرا تقمطلانا ابنس صلماتيو اتزلو مدوتو تي بون مسغرا وتامستايد مسمعاستامستايديو اتي نقدتي لا تخودو اتي غاليلات بصحو تغاليلات بصحو نسو ايترخبن اجي نسو سقطات كم صالا سلاز يخولدو اجي انتاي كنا الله مسلكا نزاد زيان حدا نعبامو حاجز كله حتت اند حاجز الله تبلا والله وا هميغر حاجز حتى دقي غالي كوستلاي وي ودي كوستلاي زغزره باي مسماز حج خال ارستن دي كان غيزه ممكن توصلنا كنزاربل نخلنا كن انتاي مسلكا اتي سيستم سي كمي كم سرح افلوطو يبلنا اجي سيستم نسو كنفولط لنا بنصارو دا اندحر دا صقم على لنا حاجزن اندحر يلكا نعاخان سدراخان تحجز مالتي اجي يا صبغتي اسكن مسا من اللي كتب لي عندها زي اتي قدم محمامنا خلي اتي نابنسني ابت مجمرتا زغونه ملكتات አሉ اي ستريس هون اي ديبريشن جلسني ابت مجمرتا قدمي ناب زغونه ነገር مصحنا مش شلفلاف كستاين كبا مسلني ناب زعبي حمام نخنبصح حجي نزن شلفلاف زين بخمه يكن علينا لنا بخمه يكن كلاخلو لنا ناب ستريس نغيناتوس انتاينا من تمصحف من بابديو فيلم رايدي مزنقاعدي ወይ ወንካል ነገር አዲስኪ አው خن زياده እንታይ ክገብራለው ያ ምስተዘለው ግዜ ማለት እዩ ተውዘሎ መንሰይ بتعمي صبغت حطو اقداس حطو ማለት ካብ حميمካ ሕክምናስ እንታይ እዮም ተኸላኺልካ ጥዕና ደም ዝልዎ ሓቂ ኮሚኻ ኣዊኻ ተድህብ ኣዊኻ ተተኩር ዘለኻ ርዳእኒዩ እንታይ መስለካ እቲ ንኣብነት እንድሕር ፅምዋ ኣለካ ኮይኑሲ እቲ ፅምዋ ከመይ ጌርካ ክትቋፅሩ ኣለካ ወይ ከዓኒ ክትኣልዮ ኣለካ ኣመሲ ብዙሕ ሰብ በይኒ ዝቕመጥ ስኮብሉ ብዙሕ ስኮብሉታት ኣለዉ ብፍላይ ደቂ ተባዕትዮ ብዙሓት ደቂ ተባዕትዮ ስለዝመፁ ናብዚ ኤውሮጳሲ ኤርትራውያን ብፍላይሲ በበይናዮም ዝቕመጡ ሕጂ ኣነ እንታይ ንኣብነት ሕጂ ገለገለ ሰባት ከዛርቡ ንከለዉ እንታይ እየ ዝብሎም ካብ በይንኩም ተቐመጡ ሲ ክልተ ሰለስተ ብሓንሳብ ኮይንኩም ተቐመጡ እዚ ኣብታ ምሳሕ ክትምስሑ ከለኹም ዲኹም ድራክ ትድረሩ ከለኹም ሲ ተዛርዋ ትዕልልዋ ስዕላልሲ ኣገዳሲ ተናዓኹነት ናይ ስነ ኣምራዊ ድሌታትኩም ማለት እዩ ኢለ ዝዛረቦም ዛረበ ሕጂ እንታይ ኣሎ መስለካ ኣክቲቪቲ ብጣዕሚ ኣገዳሲ እዩ ሕጂ ኣክቲቪቲ ክበሃል ከሎ ኣብ ብፍላይ ኣብ ስካንዲኔቪያን ሲ ከምዚ ብግብረ ሰናይ ወይ ከዓ ብወለንታ ዝንቀሳቐስ ብዙሕ ናይ ኣክቲቪቲ ቀረብ ኣሎ ሕጂ ግን እንታይ እዩ ከምዝሪኦ ኣነ ብተመክሮየ ከምዝሪኦ ማለት እዩ እቲ ስደተኛ ሲ ኣብ ከምዚ ኣክቲቪቲስ ኣይከይድን
برد كوينو قبل خيل سلمات كوينو قبل خيل ما أوتوبوس زي بالله وما حاجة زي بالله يلسي مهنيات كفتر خيل ما تهجي نحدا تقبل كان نحدا صقم على النيل كان نحدا تقبل كان زي مهنيات زي سني كتعالي قليلي مالتي هجي انت يزولا أنا أتي حنقولنا حنقول سي ون كزنابل كمزخيل كحمم كمزخيلون سي كن بحسابات كان عين حسابات كله خو هم زخيل سي كن قبلوا علنا مستقبلنا يحجي نحن وسون قليلي ما سلازي اكتيفيتي صبو ابتزل خايو محضرت نبرو محضر ما تنتعت اكتيفيتي قالوا نحضر بعلها هو زي كيلكا ويكيلكي حتى تحت التخيل مالتي قال امز تلص انا حكا مالتي دقاس نحضر زي دقس كوين كان بزح جزء انتي حجي حدث حدا عمادان زوج حسب كافشد الشخص لابشو من 9 ساعات دقاس كله كركب له او شيء 7 ساعات مالتي حجت ليتنا نليتنا دقسنا تفكرنا مالتي انجي افتشد 8 ساعات نحدا زي دك كندو زاك ساعه من حدا زي تركب كوين كما قصال نحدا كوينو زيونا وخد هبس لزخيل كم ملكت كتيات خيل مالتي قال زي كم ملكت نحدا قلتف كتقاچو هينكا بعالت بيتا وي بعالت بيت كدله لك خلص قلتف كبقت بنحدا هينكا وي ون نعنا بامزل له مع حربنا وصان رخب دبزي خلوها خلو اي تعمني قالت كلها نحدا كابسفس كتنسال كلها بعلها بدليت كما تفلن كلها ماغبي شو هتاخذ عصون كله نحردا سب حدار كين كاوي كان نحردا حرك وي حرك لكن متناس سغا سيكشوال فيلين نحردا غوديلو قالوا نحردا تسجل كين كان تمرتي اب تمرت خوفي الكاس ندام بكايسي زي الدا كان شالو تدغاغمو تكونسنتريشنوني زي لو تاتوكرون زي لو فيلم تروغلغان ولا في اذا حجي تمرت سرعي ولا فيلم تروغلغا فيلم دي وي حدا سيري تروغلغا سي نحن اتوكرو زي بالكاوين هون تقدم زنبركا زي كله زي حجي ملكتات خوم سلازغل تزارب ويتزارب انجي نابي خاتغيت نحر الكامالتي اب زي زلنا يخ حبرتسبات مالتي قوم حكيم الله بس قوم حكيم كاخ تزارب تغل مالتي قوم حكيم انت زي دلخاون ابتزل خاي محدارون بتم محدار زوهاب مباتاوي ناي تعنا اقول سلازلو مالتي دايركتون كونتاكت تقبر تخيل مالتي حجي مسكنايكم ما ياخذ زارب تخيل مالتي مسكومون ياخذ زارب زي اللي خاون حرك وي ما حزا انت لك سب اي سبيت انت لكي غوربيت وي قال انت لك وي اب تمرت ما مهرت خاندر لك مسكم عين السبات تزارب كون ورو انت همزي ادقاس كوسنا الله وي انت همزي اكو خوينا الله قتبلون حاجسك بكاس الصوت السب مالتي كنت زارب تخيلي ها مالتي اجيتي انا اوس زي مغاني حجي ابتزلو اكايدا خاص بقى عقبه وانت راخينكا كل نغرا وشتغات غبرو تخينكا سني حدا ما عندس كتكوسي غا مالتي كتكوسي رسخا نابزي تدلي زناي نفس غتلت خال نغرات ويا بالعلي بعلت بيتهم وي محازوم مسارحتهم تفصم دلو نغرات يفصم مالتي يا بطعمي بفلاي سقطات نحدا برتيعو حجنا امنت بزناي ز هاجر زي تخيديه مالتي كاب حمش تمي صافي دشتميت هيوت عمتاوي بنفس قدلت طف ابز هاجر زي مات بزحي طعمي بزح ابغلغلسي زيس كاب بطعمي كاب بطعم بزحي تيو غلا بتي حجي انتي مسلك خمون زي مقجع مبعث حجي انتي له مسلك قندغا ابزي حجي بفلاي بسكاندينيفيان انا زريو مالتيو زي دومستيك فايلنس ويكا زناي زبيتاوي عمل زبال مالتيو سقدر نحل لك نحدا قلتي كتقطع وينكا وين نحدا قلتي كتحرك وينكا سقدر تكون صعوبه اذا صحابه خون سلازغل وين بي تي اس دي وين قونا خيل انديو زناي رسمي زوم قوم سلازغل حج قلتي كبقلكا ودخات هارم وي قلتي كبقلكا بعد بيتكا تهرم
إذا حجي عاب جبن كوين مايتي كذا زي تدلي صعب ناس بزمن حجي انتهي مالتيو أقدمك حاجز حتى تصبغ حجي أبغى تعشم قبل لك تي اتناي نفس قتلت أزيد صغير مالت نديو جن أبو هاي بس حكى زلوا خال نجارات مزح نجارات الله مالتيو جي نسو كن قاصر نحرد أخوينا كن قبلوا علنا همزي انتهي مثلك نحرد حاسة نحرد أوي كيدا مس ناي سنا عمره كإلى نحتزاري بسي أبصر حيث أقام خمس عليو أبدك أي ويا فاميلي قال خمس عليو أب كمزي قال خمس عليو زبل رديت زلوا خوين يسمعنا أبتي بزح من السيدي ولا أبتي بزح إرثاوس بثنيا مالتي حجي زي ولا حنتي نسخان حكيم كان وينسخانتي تناي أمرك إيلان تحسبات أمونغ حساب زخونة هذا سبب كرخو كوستوس لزي كل تحتي حبريتها مالتيو نسخة كميجر كحجز لا نسخة سميجر كحجز ورهيبكاس معلتا وهي وتكاس حاشة نبر كتحسب على الكاب مالتيو يا سلازي تينكي وعنداتي بتعمي صبغتي مجلتي كاني نسي بقى تحمام ترى قلاقل جميرو قلت فقلت في الكان ترى تحرك كينكا كم زغت بلو صنع كان ترى خوينو ولو ازيتات كي هالو غلص مسناي سايكاتريست تراغيب كا معلال سني مخسب برك صار له وي بني حكي يا قدر سلاز حمام كا تايدي زغير سايكاتريست نو انتايد مسلك اتا حنتي زلا نو ايكونن ما الى اسرع بلهم اللي ساموني قصل لها شعوب انتاي مسلك انا زي تردا النجر لا مرفو كوغوني قال زبل سب بزح تسمعنا صاون نسمعوا تغون بزح ابيزا انت غير كا رسي صقم على انت كدا تامر في اليوم كوخا قال زبل كابز غير مكه بفلا يابز نروي معناتنا نروي كزارب ني صبغات نسيت زفلت ابو يسرح ببزح ببيت فرن بدلني خاط خيد يكون دحداخم ونا ب ناي قدن مرفوع مناي قدن كنت مدحت وهاب لك يلوم دحدا اسخا اي وسدني لكان دحدا قالس جميركا ويون قال دحدا نعاها نهيوت كاب سقات نحلاتيها ويون خالص اب سقات اتيها طرايم نحلي سمعي كايم مالتيو او تناي زي فورسد تريتمنت زبال تعطو مالتيو تزبازح حقن زيهم كابو وحدات بقى كندي لك بطعمي وحودي بطعم وحود ودهراي ابتزلع على درجه زبصحيهم كازياتهم ابتزطرز نايت حمام زلو يومكم زخد تخكل زيهم حجي قال عينة الزناي كمزي ازيو عبيت نايسنا عمره صقامات اللهم بعث سكيزوفرينيا زبحال ويون سيكوسيس زبحال الله مالتي زي حجي عبيتي كبت حماتي مالتي نخالقن كيف كان بحكمنا غير كان بحكيم غير كان دكتور صقام علني دقاسي سنا لكم الكايو حدا خمسة قصص أنا حكوا خمسة جبر كل كايو كمون مدقاس بالمارس نحجزه كان نحدا دقاس أبيكا خوينو نخدقس نحدا جزت وسبينكا قلتي في زدقس كام نحدا أمم قلت بارابر بينكا تدقاس كا كونتينو على زوجبرو مايس كاسال زوجبرو إيلو شلون شيء كمان يكون زبكا صاني حدا حري كم زجبر جمس ولا كان نحدا أب مبزحت جزء نحدا تيم دقاس ديوتي صدد نحدا صقيمو جن ناب ناي كوميونيتي هيلث سيرفيس منتال هيلث يصدقك ما يتحكمك تزارب بزرب مالتي كونسل ان شاء الله انا اتو كم هو كوتهم كل حسابات بزلك اجت ابت حسابات اتي خامالتي انت يمزلهاتهم تعنت حساب يزلك اسلمتهم سمعت لك اسلمتها قلتفك بكتبل ويسلمتها يا تسفات غرس او حجي تي مبعتا نايت عنا عقوقات مالتي كحجزك يخل بزح كو يكونن كمان كمزي قرب او مغلص خلنا تمام نروين زنبرو ديم ويونا بسكاندينيفيان زنبرو مالتي جانا ابتناي برايمري هيلث كيرز بال دي سرح مالت انديو اتم انا زاربهم سي ويتم سم انا زحجزهم سي كما خايم وفيرهم زعتو
ቆልዑ ስድራ ዘለዎም ካልእ ፀገም ይብሎምን ግን እቲ ኣተዓብያ ክኸውን ይኽእል ወይ እውን ኣብ መስርሕ ናይ ሂወቶም እውን ዘጋጠሞም ክኸውን ይኽእል ብዙሕ ዓበይትን ዘቤታዊ ረፅብታት ዘጋጠሞም ክኸውን ብኡ ምክንያት እቲ ሓሳባት ክብርትዖም ከሎ ማለት እዩ መፅኦም የዛርቦም ማለት እዩ ሕጂ እዚ ከዓኒ ካብ ስራሖም ኣይጎናድዎምን እዩ ካብቲ ማሕበራዊ ሂወቶም ኣየነፅሎምን እዩ እንታይ ዳ በንፃሩ ረብሓታት ኣለዎም ፍርሓት ዘለዎ ሰብሲ ንዓባ ንረኸብ ከተማ ኩስቶ ክመፅኡ ወይ ከዓ ለሙስ ከይና ዶ ከተማ ዶ ንዘናጋዕ ኢልዎሲ ኣይ ኣነሲ ኣይጥዕመን ኢሉ ምክንያት ገይሩ ተርፍ ሕጂ እቲ ፍርሓት ዘጓናድቦ ዘሎ ማለት ሕጂ እቲ ፍርሓት እንድሕርዳ ሓገዝ ሓቲቱሲ ከይዱ መስቶም መሓዝቱ ማለት ክዘናጋዕ እውን ይኽእል ማለት እዩ ስለዚስ ጥቕሙ ዳ እምበር ጉድኣት ከም ዘይብሉ ክገልፆ ዝኽእል ማለት እዩ ኣይ ብልቢ ዘመስግን ዓንዶም ሓሾ ክቡራት ተኸታተልቲ ምስ ኪላ ናይ ስነ ኣእምሮ ሕማማት ዓንዶም ሓሾ ኢና ፀኒሕና እዚ ዝነበረ ዕላል ፅቡቅ ተረዲእና ክኸውን ተስፋ ይገብር ዋላ እውን ኣብ ስደት ዘለና ስፔሻሊ ኩልና መንእሰያት ኣብ ሂወትና ክንጥቀመሉ ዘለና ነገራት ካብ ዝደቐቐት ባታ ናይ ሂወት ጀሚርና ክሳብቲ ዝለዓለ ዘሎ ኩሉ ማኔጅ እንዳገበርና ሂወትና ነብስና እንዳፈቐድና ክንከይድ ዳሕራይ እታ ዝዓበየት ነገር ከዓ ምስ ናይ ቀደም ወለዶና ከዓኒ ከምዚ ሊንኬጅ ምፍጣር እዩ እዚኣ ኣነ ኣዝየ ዝድግፋ ነገር እያ ዓንዳት ምስቶም ናይ ቀደም ወለድና እቶም ኣቦታትና ኣዴታትና ገለስኒ ኣለዉ ምስኦም ተራኺብካ ኮፍ ኢልካ ከተዕልል ኩሉ ነገር ከምዚ ምክርታት ክትወስድ ኩሉ ዘሌካ ስንቂ ክትቅበልስኒ ብጣዕሚ ፅቡቅ ኮይኑ ይስማዓኒ ስለዚ ዓንዳት ብልቤ ዘመስግን ዕድመያ ክቢርካ ዝተረኺብካ ንዘለካ ሞያዊ ተመክሮ ከተካፍለና ፈቃደኛ ስለዝኾንካ ነዛ ክብርቲ ግዜኻ እውን ስለዝወፈኻለይ ብልቢ ዘመስግን ብስም ተዓዘብትን ብስታር ኢንተርቴይንመንትን እውን ኣመስግነካ ዓንዳት ሓወይ የቀኒየለይ ኣብ ቀፃሊ እውን ብዛዕባ እቲ ኣንገር ማናጅመንት ዝበልናዮ እውን ክንምላሶ ክፍትን እየ ምስቲ ዘለና ግዜ እንዳረኣና ማለት እዩ ስለዚ ክብረት ሃበለይ የቀኒየለይ ዓንዳት ብልቢ ዘመስግን የቀኒየለይ ንሰማዕቲ ከዓኒ ኣብዛ ዘለኹሞ ማለት እዩ ፅቡቅ መዓልቲ ፅኒሎም ስለሰምዑና ወይ እውን ክሰምዑና ከለዉ ማለት እዩ ቴንኪ ይብሎም ሜሮን ንዓኻ እዚ ማለት ሲ ቀሊል ኣይኮነን ፅቡቅ ዕድል እዩ መንእሰያትና ድዩ ዋላ ካልእ ህዝቢ ካልእ ጉጅለ ናይ ሕብረተሰብና እውን ማለት እዩ ከምዚ ዓይነት ኦፖርቹኒቲ ክትፈጥሩ ምኽኣልኩም ዓብ ነገር እዩ ስለዚ ዓወትና ሳውፅነ ዝምነየልኩም ፅቡቅ ብጣዕሚ ኣገዳሲ ስራሕ እዩ እቲ ሰብ ከዓኒ ኣብ ክንዲ ኣብ ያ ንሱ እውን ክፋል ናይቲ ናይ ሕጂ ሰብ እንድዩ እቲ ቲክቶክ ድዩ እቲ ካልእ ነገራት እቲ ሶሻል ሚድያ ዘምፅኦ እዚ ክትገብርዎ ዘለኹም ግን ዓበይቲ ዓብይ ጥቕሚ ክህልዎ ስለ ዝኽእል ሆፕ ሰብ ክድግፈኩም ክዕዘበኩም ተስፋ ገብር የቀኒየለይ ከዓ የቀኒየለይ ደጊመ ኣነ ንሕና የቀኒየልና ዓንዶም ሓወይ ቴንኪዩ ክቡራት ተዓዘብትና ኣብ ዝቕፅል ዘሎ ቀዳመ ሰንበት ክሳብ ሕጂ እኳ ዝፀንሐ መደብ ብዛዕባ እቶም ኣብ ደገ ዘለው ካብ ኢትዮጵያ ወፃኢ ማለት እዩ ነይሩ ንዝቕፅል መደብና ግን ምስ ኣብ ኢትዮጵያ ዘለው ፀሓፍቲ እዩ ክኸውን ምስኦም ምስ 3-4 ዝኾኑ ኣጋይሽ ዕዱማት ሒዘ ክመፅእ ምስኦም ስፍሕ ዝበለ መደብ ከነካይድ ኢና ኣብ ቀፃሊ ይራኸበና ብሩኽ መዓልቲ ብሩኽ ቅነ